مئے سامان یعنی درست ستکاں۔ مئے گونڈوانی گورا مرچی اللہ شکر سر گد نہیں۔ ڈنے بلوچاں، ماتاں، گواراں، مئے سجیں بزاں بن و منجا ہمے سر بوتگ۔ مئے شریں طریقے وڑیا کمک و مدد بہ کہ نیکیں رمضان ماہ پیداکیں۔ تربت کے علاقے سلالہ بازار آپسر میں مختیار احمد کے گھر میں رات کے وقت اچانک آگ بھڑک اٹھی، جس سے پورا گھر خاکستر ہو گیا۔ مختیار احمد نے گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے بتایا کہ ان کے تمام زیر استعمال سامان جیسے راشن، فریج، کپڑے، بستر اور دیگر ضروری اشیاء جل کر تباہ ہو گئیں۔ انہوں نے کہا کہ ہم اس وقت کسمپرسی کی حالت میں زندگی گزار رہے ہیں اور رمضان المبارک قریب ہے، اب ہم پریشان کیسے دن کاٹیں گے؟ انہوں نے مزید کہا کہ واجہ دوست عزیزاں، مئے براتاں، مئے گوہاراں، مئے مردماں، بلوچ قوم و راج، سر چہ دستبندی کہ اے مئے لوگ ایں، شپ ءِ ٹیم ءَ مارا یک قضایا گتا، اے قضا چے حساب ءَ چون طریقہ اتکا ما زانت نہ کناں کہ شپ ءِ 3 و 3:30 بوتا، مئے لوگا پشت نیمگا آسے لگتا بوتا۔ نوں ما ہمینچو کوشش کو کہ مئے سامان بہ بچاں، بلے باقی ہرچی اللہ منظور، مئے سامان یعنی درست ستکاں۔ لوگ ءِ پلیٹا چہ بگر کسانیں فریج جو مئے وام کتگ بوتا، یک کسانیں موٹرسائیکلے مئے بوتا، لوگ ءِ گونڈوانی گد، پلیٹ جو مئے راشن بوتگاں، جو مئے نپاد بوتگاں، گونڈوانی چیرگ ءِ ساز و سامان، ہرچی جو یعنی ضرورت ءِ اخراجات بوتگاں، ما یک مزدوریں مردم ءَ سر وتی لوگ ءَ را چہ طریقہ چون چلائینگاں، آ ما زر زاناں۔ تو شما وت سرپدے کہ انوں چونیں مہنگائی اتکا، چونیں دورے، چونیں وھدے کہ انسان سجیں روچ ءَ بکمانی لوکاں پورا کت نہ کن، لیکن مئے زندگی ءِ سجیں ساز و سامان، مئے سجیں اخراجات، مئے سجیں بزاں بن و منجا ہمے سر بوتگاں ساز و سامان۔ مرچی اللہ ءِ لکھ لکھ شکریں کہ مئے گونڈو بچتگاں، لیکن مئے گونڈوانی گورا مرچی اللہ ءِ شکریں سر گد نہیں۔ مئے گونڈو اگاں اسکول ءَ بھی شتگاں، مرچی یونیفارم آیانا گورا نیستیں، بلکہ آیانا بلکہ ماسٹراں ٹیچراں ہبر داتا کہ سمجھگا شما نیارگ، لیکن آیاں وتی ادا مشکلات بیان کتا کہ مئے سرا وڑیں قضائی اتکا، نوں گڑا سمجھتا۔ نوں شمئے گوما دست بندی ایں، برات و راج و مسلمان مردماں کہ مئے شریں طریقے وڑیا کمک و مدد بہ کہ نیکیں رمضان ماہ پیداکیں، مارا اے مصیبت و حالاتاں گتا کہ کنوکیں ذات اللہ ایں، لیکن انسان ذریعہ پہ اللہ ذریعہ پیدا کنتیں۔ شمئے سجیں گوما دست بندی قوم و راج و ادے ادارہ مردماں کہ مئے مدد بکنے اور ما ادا ہمے ریاض محلہ یعنی ڈاک واپڑے پشتا نشتگاں، اے مئے لوگ ایں اور مئے لوگ ءِ توکا شما وت گندگا ئے کہ ہچ نہ بچتا، گونڈوانی گداں چہ بگر چہ نپادا درا، یعنی ہچ نہ بچتا۔ ما سرکاری، غیر سرکاری ادارہاں اور جو مئے ڈنے بلوچاں، ماتاں، گواراں، جو ڈنا ہاں، آ مارا چو میڈیا حسابا گندگاں کہ ما چچو تکلیف و پریشانی توکاں، آنی گوما بھی دست بندی ایں۔ خاص کر سرکاری ادارہ و غیر سرکاری ادارہ، این جی اوزاں، درستاں گوں دست بندی ایں کہ مئے شری سرا تعاون و مدد بکناں کہ انوں مبارک رمضان پیداکیں، تاکہ مئے گونڈو اے پریشانی حالت توکا سر دور بیانتیں و شمئے گوں دست بندی مئے شریں طریقہ کمک و مدد بکنیں۔ مختیار احمد نے ضلع انتظامیہ اور مخیر حضرات سے اپیل کی ہے کہ ان کی مدد کریں۔ ہمارے پاس اس وقت کوئی سامان یا کپڑے نہیں ہیں اور شدید مشکلات کا سامنا کر رہے ہیں۔